سلام علیک۔ وعلیکم سلام۔ واجہ سوالی، برے چون ئے ترا؟ طبیعت چون ئے؟ طبیعت بس شر شر نہ ایں۔ ہاں، چطور ئے تو؟ منی لاپ بھی گیس ایں۔ او۔ او لاپ ءِ تہا پورا کچک و پشی پورا لیبا آیاں۔ کجا لیبا آیاں؟ لاپ ءِ تہا۔ ہے نا، کجا میچ آیاں؟ کرکٹ آیاں؟ فٹبالی آیاں۔ فٹبالی آ؟ ہاں، اے دیما را تو آ دیما کائیں، سک نگیگوں۔ تو موز وارتا؟ ہاں، موز وارتا واجہ۔ ہاں، ترا میں سوچنے جنا۔ ہاں۔ تو شر بے، گولی لاتے تر دیاں۔ بچا، ہما گولیاں کاش۔ چیچو، 2000 والا سوچنے کنانے، 1000 والا؟ 2000 والا بگری بلے یکدم روتے نا، ما سک بیوار ہوں۔ اچھا، گولیاں بلے برے۔ 2000 والے چمشہ ترندا۔ ہو، ہاں۔ ہو۔ اے گولیاں بزی، یکی صحبا بور، یکی شپا، ہو۔ ہاں، شر ہے۔ نو پیساں بدے مرچیگے نا۔ واجہ۔ بریں چا بریں۔ کمپاؤنڈر، زیر گو گولیاں۔ آپ ہی نہ ورے۔ اے نہ مارا، دگہ مریضی مر چارگی ہیں۔ ڈاکٹر صاحب۔ ہاں۔ 5 سال من تئی کرا کاراں، تو منا رازاں نہ دیے۔ چونے راز تر بدیاں؟ تو آئی ءَ را گو تو موز وارتا، آئی ءَ گو ہو، تو چون زانت کہ آئی ءَ موز وارتا؟ اے زانے چونے بلائیں کورسے لوٹی، تو ہمشی کم کم سکگا ئے، ترے یا وڑی ہم گوشاں گوں۔ ہاں۔ منی کم سرا پرنچ تر گوشاں گوں، من چونیا زان شے موز وارتا، سرا پرنچ دردائیں۔ ہاں۔ چون یا نو؟ ادا کوپگا کم زور دے گوں تر گوشاں گوں۔ ہاں۔ تو پاکی کوری ئے، من دی موز پوستی ای کرا کپتگا، من چمشا جست کو۔ اے؟ ہو، سوچنا زور گوں۔ سوچن گون ئے؟ ہاو، ڈاکٹر صاحب، اے نو سوچنا دور تے۔ بابا دور مدے نا، پدا دگہ مریضی جن نے۔ اے ہمیں پدا سوچنا پدا دگہ مریضی جن نے۔ ہاو، ہاو، دگہ آوڑا پدا خرچہ باز ہے نا۔ میرے آ دیم مریض چاری۔